سنڌو درياء ۾ چاڙهه بعد ڪنڊيارو تعلقي جي ڪچي وارا ڪيترائي ڳوٺ پاڻي هيٺ اچي ويا. ڪمال ديرو، بکري، ماهي جا ڀاڻ جا ڪيترائي ڳوٺ پاڻي هيٺ اچي ويا، زميني رستو ڪٽجي ويو آهي. انتظاميا طرفان ڪي به انتظام نه ڪرڻ سبب علائقي واسين کي لڏپلاڻ ۾ ڏکيائيون پيش اچڻ لڳيون. اوهان کي آگاهه ڪري رهيا آهيون اهم خبر جي حوالي سان ته سنڌو درياء ۾ چاڙهه بعد ڪنڊيارو تعلقي جي ڪچي وارا ڪيترائي علائقا، ڳوٺ ۽ پاڻي هيٺ اچي ويا آهن. ڪمال ديرو، بکري، ماهي جا ڀاڻ جا ڪيترائي ڳوٺ پاڻي هيٺ اچي ويا، زميني رستو ڪٽجي ويو. انتظاميا طرفان ڪي به انتظام نه ڪرڻ سبب علائقي واسين کي لڏپلاڻ ۾ ڏکيائيون پيش اچڻ لڳيون آهن. اوهان کي آگاهه ڪري رهيا آهيون، سنڌو درياء ۾ چاڙهه بعد ڪنڊيارو تعلقي جي ڪچي وارا علائقا ڪيترائي ڳوٺ پاڻي هيٺ اچي ويا، ڪمال ديرو، ٻڪري مائي جا ڀاڻ جا ڪيترائي ڳوٺ پاڻي هيٺ اچي ويا، زميني رستو ڪٽجي ويو. انتظاميا طرفان ڪي به انتظام نه ڪرڻ سبب علائقي واسين کي لڏپلاڻ ۾ ڏکيائيون پيش اچڻ لڳيون آهن. اها اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪري رهيا آهيون ته سنڌو درياء ۾ چاڙهه بعد ڪنڊيارو تعلقي جي ڪچي وارا ڪيترائي ڳوٺ پاڻي هيٺ اچي ويا. ڪمال ديرو، بکري، ماهي جا ڀاڻ جا ڪيترائي ڳوٺ پاڻي هيٺ اچي ويا، زميني رستو ڪٽجي ويو، انتظاميا طرفان ڪي به انتظام نه ڪرڻ سبب علائقي واسين کي لڏپلاڻ ۾ ڏکيائيون پيش اچڻ لڳيون. سنڌو درياء ۾ چاڙهه بعد ڪنڊيارو تعلقي جي ڪچي وارا ڪيترائي ڳوٺ پاڻي هيٺ اچي ويا آهن. ڪمال ديرو، بکري، ماهيجا ڀاڻ جا ڪيترائي ڳوٺ پاڻي هيٺ اچي ويا، زميني رستو ڪٽجي ويو.